امام حسین دی فلم بݨائی ڳئی، گھوڑے وی ٹرائے ڳئے، بندے وی ٻلہائے ڳئے۔ آکھیا ڳیا کہ شمر ٻیٹھے، اے فلاݨا ٻیٹھے، اے وی آکھیا ڳیا کہ امام زین العابدین ٻیٹھن۔ ہک نیزہ ہی بݨایا ڳیا، اتے شاپر ہی چڑھایا ڳیا، آکھے نیزے تے امام حسین دا سر ہے۔ میں آکھیا جے سچا حسینی ہوویں ہا تاں حسین دا مذاق نہ بݨاویں۔ سر ہلائے بے شک۔ جے سچا حسینی ہوویں ہا، حسین دا مذاق نہ بݨاویں ہا۔ فلم کوں لوگ فلم ہی سمجھدن، فلم ہک کہاݨی ہوندی ہے۔ کہاݨی کتھاں، حقیقت کربلا کتھاں؟ تہاݙے شاپر تے لکڑیاں تے نیزے کتھاں؟ او نیزے دی نوک تے جیں قرآن سݨائے۔ اے اساکوں حضور دی حدیث اور صحابہ کرام دا عمل ݙسیندے کہ اساݙے اندر خلوص و پیار ہووݨا چاہیدا ہے، احترام ہووݨا چاہیدا ہے۔ اڄ اے احترام، اے محبت فقدان پا ڳئی ہے۔ اے اماں اڄ محبت وی نہیں۔ ابا فوت تھی ڳیا، کیا ابا دے دوست، بلکہ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندن، آپ فرمیندن کہ حضور سئیں کہیں ویلے گھر دے اندر ٻکری ذبح کریندے ہن، گوشت بݨویندے ہن، تے حضور سئیں ول حضرت خدیجۃ الکبریٰ دے سہیلیں دی طرف بھیڄیندے ہن، سہیلیں کنے بھیڄ ݙیندے ہن۔ او فرمیندے ہن کہ میری گھر والی خدیجۃ الکبریٰ دیاں سہیلیاں ہن، اور انہیں نال حسن اخلاق نال پیش آوݨا اساݙے واسطے ضروری ہے۔ میرا دوستا، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ میرے اے چند کلمات منظور و مقبول فرماوے۔ اللہ تعالیٰ اوں بھائی ریاض صاحب بھی تشریف گھن، خوش آمدید آپ۔ تے ہک صحابی حضور دی بارگاہ چ آیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تے والدین دے حقوق کیا ہن ساݙے اتے، انہیں دی وفات دے بعد وی؟ حضور نے چند ذکر فرمائے، اوندے چوں ہک حضور نے اے وی فرمایا کہ حضور نے فرمایا، جݙاں فوت تھی ونڄے والدین دے وچوں کوئی، تاں اوندا جنازہ پڑھیں، اماں تے ابے دا جنازہ پڑھیں۔ ہک اے حضور نے ذکر فرمایا، اور ݙوجھی چیز حضور نے ذکر فرمایا کہ ابے دے دوستیں دا احترام کریں، ابے دے دوستیں دا احترام کریں، انہیں کوں اونویں محبت تے خلوص ݙیویں جیویں تیݙا ابا انہیں کوں خلوص تے پیار ݙیندا ہا۔ تو حضرت عبداللہ ابن دینار رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، میں عبداللہ ابن عمر دے نال ویندا پیا ہم۔ آپ سواری تے سوار ہن، حضرت عبداللہ ابن عمر، عمر بن خطاب دے لڑکے حضرت عبداللہ سئیں سواری تے سوار ہن۔ تے ایویں آپ ٻاہر نکھتن تے اڳوں ہک اعرابی آ ڳئے، بدو آ ڳئے، دیہات اچ رہݨ والا آ ڳئے۔ حضرت عبداللہ سئیں اپݨی سواری کنوں تلے لہہ پئے۔ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے لڑکے ہن حضرت عبداللہ۔ آپ جیڑھے تلے لتھے، آپ تلے لہہ کریں تے اوں اعرابی کوں پکڑیوں نے اور پکڑݨ دے بعد اپݨے سر دا پٹکا اتاریا تے انہیں دے سر تے چا رکھیا۔ اپݨے سر دا پٹکا اتار، رومال اتار کریں تے، پٹکا اتار کریں تے انہیں دے سر تے چا رکھیا تے ول اپݨی سواری دے اتے اوں اعرابی کوں، دیہاتی کوں آپ نے اتے چا سوار کیتا۔ سوار کر تے سواری دے ٹری تے حضرت عبداللہ بن دینار آہدن، میں عرض کیتم کہ اے عمر بن خطاب دے لخت جگر، اے عبداللہ، آپ اپݨا مقام تے شان وی ݙیکھو، ایں اعرابی دا مقام وی ݙیکھو۔ اے تاں اعرابی ہے، دیہات وچ رہݨ والا ہے، اپݨی دستار وی ݙتی ہے وے، اپݨی سواری وی اونکوں ݙتی ہے وے تے سواری تے ٻلہائے وے۔ آپ نے فرمایا کہ اے عبداللہ، ڳالھ سݨ، میں عبداللہ دی، توں وی عبداللہ بن دینار، میں عبداللہ ابن عمر، ذرا ڳالھ سݨ، میں ایں واسطے اینکوں اپݨی سواری تے وی ٻلہائم، اپݨی دستار وی ݙتی ہم۔ ڳالھ اے ہے کہ میݙے ابا عمر سئیں دا ݙاڈھا پیارا بندہ ہا۔ میݙے ابے دی بارگاہ جݙاں آندا ہا۔ تے پا پلی اے، اڄے وی پچھنے حسین کی اے۔ اللہ واسطے توجہ کریں۔ اے او ہستی دا ناں آندا پئے جتھاں رب روز محشر فرماوݨے کہ اکھیں تلے کر، ہوش کر، سارے کوں حکم فرماوݨے کہ اکھاں تلے رکھو، نبی دی بیٹی دے استقبال کرو۔ ہاں، رسول نانا تے باپ علی اے، اڄے وی پچھݨا ہے حسین کی اے؟ اوئے حسین دی ماں نبی دی دھی اے۔ وقت ہوندا عرض کراں، اجازت۔ نہ کوئی دھی میرے آقا دی دھی ورگی۔ نہ، اللہ دی قسم ہے، پریکٹیکلی عرض کرنا چاہنا، جیڑھا چاہندے کہ دھیریں دا مستقبل نیک ہووے، حضور دی دھی دا ذکر آوے، ذرا سر جھکا کے محبت نال سبحان اللہ نال استقبال۔ کوئی دھی میرے آقا دی دھی ورگی۔ لکھ فاطمہ کسے دا ناں ہووے، ڄمی پلی ہووے نوری پردیاں وچ، او جبریل جیݙا دربان ہووے۔ پر او خاتون ہے وارث جنتاں دی، او جیندے سر تے نبوت دی چھاں ہووے، صدف مشکل کشا دی ہووے بی بی، اتے حسن حسین دی ماں ہووے۔ حسین دی ماں نبی دی دھی اے، حسین دی ماں نبی دی دھی اے۔ اڄاں وی پچھدیں حسین کی اے، اڄاں وی پچھدیں حسین کی۔ جیندا ایمان تازہ تھئے، سبحان اللہ۔ حضور دے گھرانے دا ذکر ہووے تاں ایمان یقیناً تازہ تھیندے۔ حضور جو فرمائے، پل صراط توں سب توں زیادہ سلامتی نال او لنگھسی جیندے دل وچ حسین ہوسی۔ اثبتکم علی الصراط اشدکم حبا لاہل بیتی۔